فلوس منين؟ معلش بقى، دي الايام عيد بقى، انتوا مش معفنه. يا ما معيش فلوس خالص. ما معيش فلوس، ما تستنيش. يلا يا كوكو يلا. عمو الحساب عندها. يا عم سيبوا الولد، سيبوهم قعدوا جنبك. سيبوا الولد، سيبوهم قعدوا جنبك. انا على اسمه دلوقتي اعمل ايه؟ انا عايزه بتقولي كده كده راجل مش واخد باله. اعمل ايه؟ همشي انا، اعمل ايه؟